دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ بوت کنت کہ نوکیں آرمی چیف ءِ دارگ ءَ پیسر ملک ءَ لس گچین کاری بہ باں۔ اے بوت کنت کہ نومبر ءَ پیسر نگران سرکار بروت یا نوکیں سرکار بئیت۔ اگاں لیفٹیننٹ جنرل فیض حمید ءِ نام سینارٹی لسٹ ءَ بہ بیت، ایشی ءِ سرا چار ءُ بچار کنگ بیت۔ ہما درستیں نامانی سرا چار ءُ بچار کنگ بیت کہ اے لڑ ءَ ہوار اَنت۔ پی ٹی I ءِ فارن فنڈنگ کیس ءَ الیکشن کمیشن گوشدارگ بوتگ۔ الیکشن کمیشن ءَ پی ٹی I وکیل انور منصور ءَ دلائل داتگ ءُ گوشتگ کہ 2010 ءَ پی ٹی I امریکہ ءَ رجسٹرڈ بوتگ۔ ڈونیشن پالیسی ءُ پی ٹی I ءِ چیئرمین ءِ نمدی اسکروٹنی کمیٹی ءِ دستاویزات ءَ ہوار کتگ۔ الیکشن کمیشن ءِ باسک ناصر درانی ءَ پی ٹی I وکیل ءَ جست کتگ کہ پی ٹی I ءِ فنڈنگ ءِ ذرائع چے بوتگ؟ انور منصور ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ ذاتی حیثیت ءَ فنڈ زرتگ۔ پیسریگیں سرکار ءِ سوشل میڈیا رولز ءِ ہلاپ ءَ درخواست ءِ سرا چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ کیس گوشدارگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ کہ سوشل میڈیا رولز تچک ءُ راست کنگ بہ باں۔ اسرائیلی فورسز ءِ تیرگواری ءَ الجزیرہ ءِ زالبولیں رپورٹر شیرین ابو عاقلہ بیران۔ اسرائیلی فوج ءِ آپریشن ءِ نیام ءَ ابو عاقلہ ءِ سرا تیر لگتگ۔ ابو عاقلہ الجزیرہ ءِ عربی سروس ءِ رپورٹر بوتگ۔ آ گوستگیں بازیں سال ءَ اسرائیل ءُ فلسطین ءَ کور کنگ ءَ بوتگ۔ مزن وزیر شہباز شریف گوں ڈلے ءِ ہمراہی ءَ لندن ءَ سر بوتگ۔ مسلم لیگ ءِ بازیں راہشون ہم مزن وزیر ءِ ہمراہی ءَ لندن ءَ سر بوتگ۔ ڈل ءِ تہا بنجاہی وزیر احسن اقبال، مریم اورنگزیب، خواجہ سعد رفیق ءُ خرم دستگیر ہوار اَنت۔ ملک ءَ گیش بوتگیں گران نیادی ءَ مہلوک تکانسر کتگ، ہمک وردنی چیزانی نیاد آسمان ءَ سر اِنت۔ جتائیں شہر ءَ آرت، روغن، مرغ، دال، سبزی ءُ نیبگانی نہاداں ہوار ہمک چیزانی نہاد گران بوتگ، چریشی سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءِ سروکی ءَ پارٹی ءِ وزیرانی دیوانے بوتگ۔ اے درگت ءَ بنجاہی وزیر ءَ وتی محکمہانی بابت ءَ بلاول بھٹو زرداری بریفنگ داتگ۔ بلاول بھٹو ءَ گوشتگ کہ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ ہچ وڑیں کوتاہی کنگ مہ بیت۔ بنجاہی وزیر ایاز صادق ءَ گوشتگ کہ پاکستان ءِ راجدپتر ءَ اولی رند ءَ صدر مملکت ءَ آئین پادمال کتگ۔ آرٹیکل 48 ءِ درچ ءَ صدر مملکت مزن وزیر ءِ کڈنی ءِ سرا کار کنت۔ پیسرا ہم تحریک انصاف ءَ ردی رولنگ ءِ وسیلہ ءَ آئین پادمال کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ خان ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءِ ردیانی سبب ءَ لس مہلوک جنجالانی آماچ اِنت۔ دومی نیمگ ءَ I am F ءَ ضد کتگ کہ ڈیزل ءُ پٹرول ءِ نہاد ءَ گیش بہ کن۔ عمران خان یک روچے یک گپے کن ءُ دومی روچ ءَ دگہ گپے کن۔ اگاں پروپیگنڈا گچین کاری ءَ کسے سوبمند بیت، گڑا عمران خان 2013 ءَ سوبمند بوتگ ات۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ اگاں سرکار سود ءِ نظام ءَ ہلاس نہ کنت، گڑا 1977 ءِ وڑیں جنزے بندات کنیں۔ سودی سرمایہ کاری نظام ءَ مہلوک ءَ غلام جوڑ کتگ۔ داں وہدے کہ ما ورلڈ بینک، I am F ءَ چہ وام زورگ ءَ بند نہ کنیں، پاکستان اسلامی ریاستے جوڑ بوت نہ کنت۔ انٹر بینک ءَ ڈالر ملک ءِ تاریخ ءِ برز تریں سطح ءَ سر بوتگ۔ 1 ڈالر ءِ نیاد ءَ اوپن مارکیٹ ءَ 190 کلدار۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ ہم بیپار ءِ رجحان منفی اِنت۔ ملک ءَ ڈالر ءِ مقابلہ ءَ کلدار ءِ قدر جہل کپان اِنت۔ اوپن مارکیٹ ءَ ڈالر 1 کلدارے 50 پیسہ گران۔ شیخ پورہ ءَ آئل ایجنسی ءِ چھت ءِ کپگ ءِ سوب ءَ پنچ مردم بیران بوتگ ءُ ریسکیو بنشون ءِ ردا ویل شیخ پورہ ءِ دمگ جبران منڈی ءَ پیش اتکگ۔ حکام ءِ ردا چھت ءِ کپگ ءَ پد پنچ مردم بانڈمانی چیر ءَ ترتگ ءُ بیران بوتگ اَنت۔ چھت ءِ کپگ ءِ سوب ءَ چار مردم ٹپی ہم بوتگ اَنت۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءِ گوشگ اِنت کہ کراچی ءَ ہیٹ ویو ءِ ہترہ اِنت، سندھ ءِ بازیں دمگاں درجہ حرارت 50 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوت کنت۔ کراچی ءَ 13 مئی ءُ 14 مئی ءَ گرمی ءِ زور گیش بیت۔ کراچی ءَ ہوار ملک ءِ ایدگہ دمگاں ہم گرمی ءِ زور گیش بوت کنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان، دیوان ءَ بازیں معاملہانی سرا گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پنجاب ءِ گورنر چہ عہدہ ءَ دور کنگ ءِ منظوری داتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ ملک ءَ آپ ءِ تنگی ءِ جیڑہ چست کتگ۔ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ آپ ءِ تنگی ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار دہکان کار ہم جیڑہانی آماچ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ مہلوک ءَ ریلیف دئیگ سرکار ءِ اولی ترجیح اِنت۔ کابینہ ءَ 30 لکھ میٹرک ٹن گندیم درآمد کنگ ءِ اجازت داتگ۔ گوستگیں سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ وردنی چیزانی پیداوار متاثر بوتگ۔ مزن وزیر ءَ شکر ءِ ایکسپورٹ ءِ سرا بندش جتگ، ملک ءِ لوٹ ءِ ردا چینی موجود اِنت۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ ملک ءَ 1 مئی ءَ چہ لین ءِ لوڈ شیڈنگ صفر کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ گوستگیں دور ءَ ہم لین ءِ لوڈ شیڈنگ ہلاس کنگ بوتگ۔ ملک ءَ 22,000 میگاواٹ لین ءِ پیدا کنگ بوگ ءَ اِنت۔ لوڈ شیڈنگ ءِ کم کنگ ءِ واستہ گیشیں گواجن درکار اَنت۔ گڈانی ءِ تیاب ءَ پت ءُ چک بکتگ ءُ بیران بوتگ اَنت۔ 6 سالی چک اناگت ءَ بکتگ، آئی ءِ پت ءَ چک رکینگ ءِ کوشست کتگ، دوئیں بکتگ ءُ بیران بوتگ اَنت۔ بیران بوتگیں پت ءُ چک ءِ سیادی چہ کراچی ءَ، آ پکنک ءِ واستہ گڈانی ءِ تیاب ءَ اتکگ اَنت۔ وش نیوز ءِ سروک احمد اقبال بلوچ ءَ اوتھل ءِ ارمابیل پریس کلب ءَ تر ءُ تاب کتگ۔ احوالکاراں گوں احمد اقبال بلوچ ءَ گند ءُ نند کتگ۔ احوالکار ءَ احمد اقبال بلوچ اجرک پیش کتگ ءُ آئی ءَ گوشتگ کہ چاگرد ءَ احوالکارانی جوانیں کردے، احوالکار گوں ایمانداری ءَ وتی کرد ءَ ادا بہ کناں، آ چاگرد ءِ تہا مزنیں بدلی یے آرت کناں۔